Salam alaikum, bonjour tout le monde. Alors, on va faire, on va continuer normalement le module de la mathématique financière, ce qui concerne les étudiants de S4. Est-ce que, alors, c'est l'épisode normalement 4, l'épisode 4, déjà dans notre troisième épisode, que comme tu feras en flash en direct. Alors, comme le module de donc chapitre 1, les intérêts simples, d'abord entre Inch'Allah le Ma'qul. Donc, avec les vidéos, quand on a juste des rappels, ce qui concerne les suites en général. Alors, Inch'Allah, on va faire les intérêts simples en général. Alors, on passe ou on débute par une petite définition. L'intérêt est la rémunération d'un prêt d'argent, c'est-à-dire la prise à payer par l'emprunteur au prêteur pour rémunérer le service rendu par la mise à disposition d'une somme d'argent pendant une période de temps. C'est donc le loyer d'argent. Alors l'intérêt, là, normalement, quand j'ai affiné l'intérêt, c'est la rémunération d'un prêt d'argent. C'est-à-dire, là, maintenant, si vous avez un crédit de la banque, donc avec le crédit de la banque, avec le flux de rentabilité, c'est le montant d'intérêt qui est seulement. Donc, il y a un kef, la banque, il s'agit d'un plus. Donc, dès que le mot kef, il y a l'intérêt. Il y a un autre exemple. Il y a un plus, mais c'est un bloc de la banque. Donc, il y a un bloc de la banque. Donc, il y a un bloc pendant deux ans. C'est un mail. Donc, une fois que c'est la durée, on a bloqué ça. Donc, la banque, il y a les intérêts. Ça marche, ça laisse les intérêts. Donc, l'intérêt de la rémunération d'un prêt d'argent, c'est-à-dire la prise à payer par l'emprunteur au prêteur. Et là, il y a deux mots plus, très importants, l'emprunteur au prêteur. Donc, là, on va faire un exemple simple. C'est un mot d'emprunteur-prêteur. Donc, là, maintenant, il y a la banque. La banque, maintenant, va s'attirer plus lié à maintenant. C'est un client, un an. Donc, banque va t'attirer argent. Je te fais mettre de l'emprunteur prêt. Donc, la banque va t'attirer l'argent. Donc, je ne vais pas t'attirer la banque. Je vais t'attirer le crédit. Même si c'est le fait, je vais t'attirer le crédit. Le crédit est le plus. Donc, je vais t'attirer le crédit. Je vais t'attirer le crédit. C'est l'emprunteur. L'emprunteur ou la banque va bloquer que c'est mon prêteur. Ça marche, prêteur. Donc, l'emprunteur ou le qui est le plus, le prêteur ou le qui est les intérêts. Ça marche. Je te fais mettre l'emprunteur. Donc, l'emprunteur ou le qui est le plus de la crédit ou le prêteur ou le qui est le plus à la tête. Plus, c'est-à-dire maintenant qu'il trouve les intérêts. Alors, on passe. Comme le banque, pour rémunérer les services rendus, pour catcher les gains, c'est donc le loyer d'argent. Donc, on remarque qu'il y a la rémunération est mesurée par le taux d'intérêt sous la forme de pourcentage des sommes prêtées ou placées pour un an. Donc, là, de la rémunération, le montant d'intérêt. Qui se relance, par exemple, par de l'autre. Par exemple, on a un exemple. On a un exemple dans la vie ou en même temps, il y a un exemple dans la banque. Donc, par exemple, qui se relance, par exemple, on a un dindar, on a un créer chez un, par exemple, un. Donc, on se fait un match, on va dire, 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 sous forme de flux. Je le pourcentage. La banque, elle est là. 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 Quel taux d'intérêt. Je vois le taux d'intérêt. Elle est là. Elle est fixé. Elle est là. Elle est là. Deux types de taux. Elle est taux fixe ou taux variable. Donc, la banque, elle est là. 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 Pendant 20 ans, je vais vous dire comment ça va 20 ans.
نسي كتقول لك مثلا ها لوطو اللي غادي تيكسي معاك بوندون داك لا بيريود ديال 20 سا مارش دونك داك لي ريمونيراسيون كتخلص سو فورم دو بورسونتاج اللي هو لو طو دانتيري الوغ تخوا ديتيرمينو دو كو دانتيري كاين لا سون بريتي لا سون بريتي هو داك الكابيتال لو طون ماشي معروف لو طو اوكي 700 اي بريتي دونك هذا هو البورسونتاج اللي قلت لكم لو طو دانتيري دونك كما لا لي رومارك ديالنا L'intérêt simple se calcule toujours sur le montant initial. Donc le montant de donc l'intérêt simple dit qu'on peut calculer là le montant initial. مثلاً داك الفلوس اللي خديتيها من الأول مثلاً مشيتيها عندما خديتي واحد الكريت ديال 20 مليون مثلاً. دونك هذا هو الكابيتال إنيسيال. دونك هذا كيبقى يتسمى عليه مثلاً كيبقى يتحسب عليه لي زانتيري. دونك l'intérêt simple se calcule toujours sur le montant initial appelé le principal ou capital initial, qui est le principal au capital initial. Donc l'intérêt simple concerne toujours les opérations financières des Kuna déjà. Donc les intérêts simples toujours qui connaissent ce sont les opérations financières à court terme, donc qui faut utiliser chez Amenaya, c'est-à-dire inférieur à un an. Par contre, les intérêts composés qui sont supérieurs à un an, ça n'est plus les intérêts composés. Alors on continue. Donc, problème général. Le problème des intérêts simples, on va connaître notre problème, ce qui concerne le chapitre exactement. Nous avons un exemple, soit C0 en capital placé, en tombe un goal placé, on voit, la banque bloquée sur le flux, soit capital placé, donc un taux d'intérêt T pendant une année. On se demande quelle est la valeur capitalisée CN après une année. Donc, qu'est-ce qu'on a de quoi C0 C0. Donc, allez voir C0. Qu'est-ce qu'on a le taux d'intérêt. Le taux. On a la durée. On a qu'est-ce qu'on a CN. Donc, allez voir le capital initial et le capital final. Donc, on a maintenant un acheté si on a la valeur, on a le flux, maintenant dire chez Monton, on a l'objectif est où on a maintenant un jour, l'état. L'objectif est où on a maintenant un chal, on a dit qu'on a dit maintenant pendant un mai. Maintenant, un mai, chal, on a dit maintenant la banque de Sally. Maintenant, on a dit que la banque de Sally, on a dit. Donc, CN a dit le capital final qui est. Donc, on a dit qu'on a dit voilà, CN, soit C1, C2, C3. Ça dépend. Alors, on a donc, nous communons le problème général. Donc, on a une remarque que nous allons faire la partie. Donc, dans le cas d'intérêt simple, l'intérêt est fixe. Dans le cas d'intérêt simple, l'intérêt est fixe. C'est-à-dire, on a maintenant les intérêts simples. Dis-moi, qu'est-ce qu'on a l'intérêt fixe. Elle est fixe. Maintenant, quand on a l'intérêt, quand on a dit, il m'a fait le capital initial lourd. Dis-moi, quand on a dit, il faut se faire le capital initial lourd. شحال بقى شحال لا بونك مازال كتسالي ولا شحال مازال غادي نعطيها دونك ديما كنبقى نضرب غير فهاد السي زيرو باش نحسب لو مونتون دانتيغي نشوف شحال غادي نعطيها فهاد السي زيرو هذا ديما فهاد السي زيرو تمام دونك دون لو كا دانتيغي سامبل لانتيغي فيكس اي نو ديبون كو دو كابيتال انيسيال هي هاد الغمق اللي قلت لكم initial César. Ça marche. Donc maintenant, il a pris une arf. Maintenant, je vais prendre les minutes à 2 ans. Je vais prendre la banque à ce que c'est lui. Donc, on a dit, moi, quand je fais l'intérêt, quand je fais le capital initial, le roi César. J'ai quand même fait le C1. J'ai quand même fait le C1, puis je fais le C2. Ça marche. Alors, là, il y a le problème. D'abord, on a s'ajouté que je l'ai fait comme déjà fait les suites. Donc, c'est pas mal aussi, il y a rien. Alors, ناخدو مثلا هاد الفلاش دونك هنا سي زيرو هنا سي واحد هنا سي دو هنا سي تروا دونك جوسكا
CN. هذه هي CN. Alors, خليها من بعد. Donc, on a savoureux, nous avons dans le local intérêt simple, l'intérêt est fixe, c'est-à-dire. On a savoureux, le montant de l'eau qui est un capital qui sert à 16 euros. L'eau, c'est 0 qui sert à 16 euros. Ça marche quand on a le capital de l'eau. Donc, il a pris de C1. C1, je n'ai pas. C1, il a pris de C1, je n'ai pas. Il y a 16 euros, le capital, il y a un capital. Donc, il a pris de C1, il y a un. Quand je suis tout à l'heure, je n'ai pas fait 4 l'intérêt. هو سي زيرو بلس سي زيرو هو هذا نيت فوا لو تو تو دانتيغي تي كاين اللي كيدير لو تي كاين اللي كيدير لو اي على حسب بالنسبة لمسيو كوير كيدير لو تي دوك نخدمو بالتي بالنسبة للبروف الاخرين على حسب سي ديبون كل واحد و كيخدم دوك انا الا بغيت نخدم نعمل هنايا شنو غادي يجيلي سي زيرو عامل ان بلس ان بلس تي سامارش هادي سي زيرو هادي بالنسبة لاني مثلا واحد مثلا راني واحد جوج ثلاثة مثلا ماشي ولا راني زيرو واحد جوج على حسب دونك إلا بغيت سيرو دابا هذا سي زيرو قلنا كتساوي سي زيرو صا مارش أنا سي واحد شنو كتساوي نانت هي سي زيرو بلوس سي زيرو فوا تي دونك هي سي زيرو عامل أن بلوس تي صا مارش نباس ديريكتومون سي دو دونك إلا بغيت نحسب دابا سي دو سي دو نحسب على هاد الكابيتال عاوتاني سيتادير هو سي واحد بلوس سي زيرو فوا تي ها البروبليم اللي قلت لكم مثلا تركزوا عليا ديما هنايا لو تو دانتيغي كنضربو غير في الكابيتال سي زيرو واخا انا راني كنخدم على سي واحد ماشي ندير سي واحد بلوس سي واحد تي ديما لو تو دانتيغي كي كنضربو غير داك الكابيتال انيسيال الاول سي زيرو مثلا خديتي الكريدي ديال 20 مليون غادي تخدم داك لو تو دانتيغي ديما كتبقى تخدم لك لا بون كتبقى تقطع لك غير على حساب 20 مليون ça marche pas, j'ai fait de la donc il y a des choses donc c'est de la bonne c'est de la tarte avec le capital c'est ou had ou had c'est d'aller quoi l'intérêt d'y être c'est 0 fois t dit ma casse pas d'aller qu'à d'un donc sinon c'est à dire n'est donc c'est ou had je n'ai rien je suis remplacé c'est ou had par la valeur d'y être donc c'est ou had il y a 0 plus t je n'ai plus c'est 0 fois t donc je n'ai qu'il y a l'air n'a rien mais c'est 0 donc il y a 0 1 plus t plus t et 1 plus 2t. Ça marche. Donc, on a marché. Donc, on a d'abord deuxième matériel, c'est 3. Je vais dire c'est 3. Donc, on a ce que je m'occupe de c'est 2. C'est 2 matériel, c'est ça. Et il y a. Il y a c'est 1. Ah, il y en a, il y a. Je vais dire que c'est 1. Il y a c'est 0 plus juge c'est 0t. Plus C0 juge C0 T. Donc, on est dans la même C0 avec certaines aides. Il y a 1 plus 2 T. Ça marche. Donc, deuxième, c'est travaux maintenant. C'est travaux, je n'ai pas de agilité. Agilité, il y a C2. Donc, le capital, le précédent, plus Nima, de qui est fixe. C0 fois T. Donc, C2, il y a un remplacé remplaçable. Nous, technique, 1 plus 2 T. شنو هادي بلوس عاود هي سي زيرو تي دونك شنو غاتجي لينا هي سي زيرو غنعمل بسي زيرو سي زيرو شنو غتبقى لي سي زيرو عامل ان دو تي بلوس تي هي تروا تي دونك هي واحد بلوس تروا تي دونك هنا شنو كتلاحظ غنمشي حتى لجوسكا سي ان دابا نبقى ندير سي كاتر سي دونك نديرو السين تاج من هنايا دونك غنمشي من هنا حتى سي ان دونك سي شنو كتلاحظ هنا هانت هنا سي زيرو كاين سي زيرو هنا سي واحد راه كاين سي زيرو مثلا تقدر تركز لي مع هادو كاين ديك الماركور دونك سي واحد سي زيرو سي زيرو سي زيرو دونك شنو كتلاحظ هنايا عندنا سي واحد عندي فيها سي زيرو بلي ان بلوس تي دونك انا واحد واحد تي هنا سي دو عاوتاني كاين سي زيرو عطيني دو تي دونك جوج جوج عطيني سي تروا فيها سي زيرو فيها تروا دونك شنو غتلاحظ هادي هي سي زيرو دونك هي سي زيرو عامل ان بلوس ياش دونك هنايا واحد واحد تي جوج جوج تي ثلاثة ثلاثة تي دونك هي غتجي لي هنايا ان ان تي سا مارش دونك سوا تكتبها هكا ولا تبغي تنشر ديك الساعات هي سي زيرو بلوس سي زيرو
NT. Donc, quand on voit ça, VDL, c'est un des intérêts simples. Donc, il a brisé d'abord, maintenant, c'est un chahal bakalik, c'est un flamme l'eau, le chahal bakalik, c'est le la banque. Donc, là, c'est un de la formule directement. Alors, là, je n'ai pas de ce que vous avez dit, c'est un travail. Donc, c'est un travail, c'est 0. C'est 0. On va dire, c'est 0 plus 3, c'est 0. Donc, il y a un plus 3T. Donc, CN, il y a. Ça marche. CN, le max, il y a. Il y a CN. C'est où il y a C0, 1000. C0, NT. Il y a C0, 1 plus NT. Je vais vous expliquer ce que c'est. Donc, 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 C0, je vais vous expliquer ce que c'est. Je vais vous expliquer ce que c'est. C0, je vais vous expliquer. شنو ماشي ضربت انا شنو درت بلس دي بلس دونك انا درت بلس سي 0 تي عاوتاني من هنا لهنا شنو درت انت عندي سي 0 تي انا شنو درت حتى انا زدت بلس سي 0 تي عاوتاني من هنا شنو درت انت بحال كان هي سي انا سي 0 بلس سي 0 تي و الا زدت عليها سي 0 تي غادي يجي جوج سي 0 تي انا عاوتاني عندي جوج سي 0 تي باش غندير عليها سي 0 تي plus ça t'a 3 c'est 0 donc on a y a شنو شنو كتلاحظ هنا شمن شنو كتفكر كاد هاد القضيه ديال الكنزي يعني سي سي سويت اريثميتيك دونك هاد هاد لا فورمول ديال 90 اللي لقينا هنايا دونك كونسيرن لا كونسيرن اون سويت اريثميتيك نورمالمون اريثميتيك هي اللي كنديروا لا بلس دونك هادي سي اون سويت ولا جيومتر سويت اون سويت سويت كنقولوا سويت ولا لا سميت داك بروغريسيون سويت اريثميتيك ولا كنقولوا بروغريسيون دونك سويت اون سويت سويت اون سويت اريثميتيك دونك ديجا درنا حنا سويت اريثميتيك دونك انا باش كنعرف واحد سويت اريثميتيك كيكون فيها واحد لا ريزون واحد بروميير تيرم سويت اون سويت اريثميتيك دو بروميير تيرم نعرف دو بروميير تيرم شنو هو هو سي زيرو C'est 0 votre premier thème et la raison WR. Maintenant, qui c'est WR. R. Donc, la raison qui est moi, quand j'ai R est égal à C0, R est égal à C0. Donc, sa raison R est égal à C0T. Donc, la deuxième, ça marche. Donc, la deuxième, je vais vous dire que je vais vous problème ديال هاد باش نحسب الكابيتال ديالي اللي بقى لي مثلا في الكريدي ولا شحال كنسال ولا شحال كتسال ليه على حسب صافيش انا غنباس ديريكتومون كونتينيو على تخوكوب انا عندها مانتنون فوا تريتي لا بارتي كونسيرن الكالكول دانتيري دونك فورمول كورون دو كالكول دانتيري سامبل عندي لي زانتيري سامبل لا بليبار اللي يكون عارف هاد لا فورمول est égal à C0 plus T sur 100 fois D, T. Pardon. Donc, on a un arbre comme les paramètres. Donc, il y a C0, il y a la somme empruntée, ou le principal, on dira. Donc, on voit que la somme, les crédits, ou la recette, ça va situation. Donc, T, il y a la durée de prêt. T, il y a le taux d'intérêt annuel. I, le montant de l'intérêt. Ça marche comme chez Marofenaya. Donc, on a le montant d'intérêt, on a le T, on a le taux d'intérêt annuel. Donc, on a le calcul d'intérêt en année. C'est la formule d'intérêt en année. Ça marche. Donc, on a le calcul d'intérêt en année. Donc, on a le calcul d'intérêt en année. Donc, on a la partie qui est en mois, qui est en jour. Alors, formule. Formule d'intérêt en mois. Ça marche, formule d'intérêt en mois. Alors, maintenant, ce qui va changer, c'est 0 fois T à la mia fois M. Adit T, Adit M, donc moi, qu'est-ce que M, je vais faire M, je vais faire M.
نشهر هو 12 دونك 12 تقسم على 12 ام على 12 افيك دونك هادي هي هاد لا ديوري هي ام على 12 سي مارش هاكا كتبقى تخدم دونك عاوتاني فورمول هنايا فورمول لانتيغي اون جور فورميل انتيغ اون جور هنايا نورمالمون كيكون عندي جوج ديال لي انتيغي كتكون عندي انتيغي انتيغي سكون ابيل سيفيل انتيغي سيفيل كاين انتيغي انتيغي كوميرسيال دونك انتيغي سيفيل نورمالمون شنو هو الفرق ما بين انتيغي سيفيل وكوميرسيال هنا نورمالمون كنقسم على 365 هنايا هنا سوا على 365 ولا 366 سا ديبون ديال ليكزارسيس هنايا كنقسم على 360 دونك لانتيغي هنايا غادي تساوي ليا اي تيكال سي زيرو فوا تي على 100 ديما بالنسبة لهادي كندير التو على 100 دونك مثلا عندك لو طو دانتيغي هو جوج بورسون كدير جوج على 100 كدير جوج بورسون على 100 لا كدير غير جوج على 100 دونك هنا فوا هنا ان جور نومبر دو جور سور 365 هنايا لانتيغي تيغال هي 16 عاوتاني فوا تي سور 100 فوا نومبر دو جور سور 360 دونك هادي هي لانتيغي فورمول لانتيغي اون جور كاين فيها لي زانتيغي سي سو كون ابيل اون انتيغي كوميرسيال دونك شنو هو الفرق هذيك نورمالمون كتكون ابليكابل هذي كتكون هي اللي كنخدمو بها لا بليبار ولكن هذي كنخدمو بها مي كيعطيها مي كيقولها لي هذي كنخدم بها مي كيقولها مثلا كيقول لي كيخدم كيقول لي مثلا حتى كيقول لك واحد هاد القضية في الكرا كيقول لك خدم لي بواحد لا فورمول اكزاكت سور 360 هذي كتسمى اكزاكت سور اكزاكت هي اكزاكت سور 360 سا مارش الا قال لك خدم لي بعد اكزاكت سور 360 هي لانتيغي كوميرسيال سا مارش دونك الا ما قال لكش هادي راه غتخدم بهاد انتيغي سيفيل الوغ هنايا غادي جو في فيغ لي زيكزارسيس سور هاد لا بارتي هادي وي اون كونتيني نوتر كور الوغ هنا ليكزارسيس ان تبع معايا مزيان دابا غنديرو لي زابليكاسيون ندير معاكم شي خمسة ديال زابليكاسيون فهاد لابارتي ديال لي زانتيغي باش نركزلكم على ونوريكم لي تخوك وعاد ندوزو نكملو الكور ديالنا ان شاء الله الوغ سوا ان سوم اون سوم دارجون دو 30 000 درهم بريتي بوندون ان او تو دو 8% كيل لو مونتون دانتيغي شنو قالك سوا اون سوم دارجون دو 30 au taux de 8% quel est le montant d'intérêt donc je vois le montant d'intérêt pour le montant d'intérêt il y a quand on a le montant d'intérêt les hauts ça fait l'intérêt donc je vois le montant d'intérêt c'est 0 t égale 30 000 dirhams attendez le taux attendez n il y a un an attendez le taux ou 8% دونك قال لك احسب لي لو مونطون دانتيغي شنو هو القاعده ديجا هنا شنو عطا باش عطاها لك عطاها لك بالعام دونك كتستخدم لي هادي ديال العام كتستخدم لي هادي ديال العام سا مارش عطاني لا ديغي دو عطاني لا ديغي اون اني دونك نخدمو بهادي دونك لانتيغي الوغ انتيغي تيكال هي سي زيرو فوا تي على 100 فوا تي تيكال هي سي زيرو هي 30 000 فوا نورمالمون فوا تي 8 شي هاي 8 انا 8% دونك كدير غير 8 على 100 فوا تي هي 1 سا مارش دونك اي تيغال هنايا نورمالمون ديجا غتكون حل محسوبة شوف نقلب هنايا دونك غتكون غتساوي 2400 المهم تتفيريفيوها المهم باش ندوزو شوية الصورة Donc, on a l'exemple 1. Donc, pour l'exercice 2 ou l'exemple 2, quel est le montant d'intérêt d'un placement de 80 000 dirhams effectué au taux d'intérêt de 4% pendant 3 mois? Quel est le montant d'intérêt? C'est un qui est le montant d'intérêt d'un placement de 8
دونك انا شنو عطاني نحسب لو مونطون دانتيري دونك انا شنو عطاني نكسب المعطي ديالي ما صافاش نكسب المعطي ديالي دونك انا عطاني ان بلاسمون دو 60 80 درهم دونك عطاني عطاني فيكسيو تو دانتيري تو دانتيري عطاني ان تي ايكال 3 موا دونك انا عطاني بن موا انا تو دانتيري لو تو ايكال 4%. دونك بويسكو عطاني بلي موا غادي نكسب حسب القاعده ديالي ديال لي موا دونك اي تي ايكال هي 60 فوا تي على 100 فوا ام على 12 لا دوري او موا دونك هي تساوي لي هي 60 دونك 80000 فوا تي تي هي 4 على 100 دونك الا بغيتي تكسبها هادا نتا كامل 4% مديرش على 100 سا مارش بالنسبة لمسيو كوير كيدير على 100 الوغ فوا ام ام هي 3 على 12 اي تي ايكال تابخي لي كالكي نورمالمون اي تي ايكال تساوي نورمالمون 800 درهم سا مارش. دونك انا ننصحلك مثلا هنايا مثلا هانت انا خديت كريدي من عند لابونك هنايا هاد ليكزارسيس واين لي سون دارجون بتمتمي بخيتي بوندون ان اوت دو ريبورت انا خديت واحد الكريدي من عند لابونك سلفاتو ليا عام دونك ادابخي عام غادي نرجع لها مثلا غنرجع لها 30000 درهم وغنرجع لها 2400 درهم وانا غنخلصها بداك الكريدي اللي عطاتني غنخلصها سو فورم دانتيغي غنعطيها 2400 درهم داك لابيغيود ديال العام مثل فعل سا مارش هكا انت ماشي الوغ اون كونتينيو نوتر اكزارسيس اون باس ديريكتومون ليكزارسيس تاعو دونك هنايا حاولت نكتب لي زيكزارسيس باش ما نضيعوش الوقت نورمالمون باش ما يجيش الفيديو طويل. كاين لا دوري دان بلاسمون افيكسيو دو 5 سبتمبر و 15 ديسمبر دونك هنايا عطاني كاين لا دوري دونك انا نتقلب على لا دوري نورمالمون اون جور يعطيك هادي اون جور. دونك قبل ما نجاوب على لاكيستيون غتاخدو معايا هادو غتاخدوهم معايا دونك إلا عطاك لا دوغي أون جور ضروري خصك تكون حافظ هادو إلا مكنتيش حافظ هادو راه متعرفش ديجا راه تكونو عارفين هنايا غنشوفو شحال شهر في شحال كيسالي جونفي كيسالي بواحد و 30 فيفريي 28 مارس 31 افريل 30 ماي 31 جوان 30 جويي 31 اوت 31 سبتمبر 30 اوكتومبر 31 نوفمبر 30 ديسمبر 31 دونك انا عطيتها لك واجدة خدها قيدة عندك خليها هادي غتبقى تحتاجها بزاف سواء او نيفو ديكزارسيس ولا او نيفو ديكزام وكي تحت بزاف نورمالمون هاد القضية ديال الجو سا مارش. الوغ قالك كاين لا دوغي عطيتكم بالعاني هاد ليكزامبل هذا باش تعرفوا كيفاش تحسبوا لا دوغي دو جو اون اني كاين لا دوغي دو بلاسمون افيكسيو دو 5 سبتمبر و 15 ديسمبر دونك انا شنو غادي ندير غنحسب ان جو دونك انا عطاني سبتمبر سبتمبر هنايا عطاني مثلا غندير سبتمبر سبتمبر شنو سبتمبر عطاني 5 هنايا نورمالمون 5 هاد 5 مكنحسبهاش هاد القاعدة الساهلة اللي غنعطيك كتشوف سبتمبر مثلا شحال كيسالي ب 30 زعما سبتمبر كيسالي ب 30 دونك كدير 30 موان داك لا دوغي اللي عطاكهم لا دوغي في سبتمبر عطاك 5 دونك 30 موان 5 كتيكال صافي غتعطي هنا مثلا 25 جور غنمشي عاوتاني دابا جوسكا 11 ديسمبر هانت سبتمبر اكتوبر نمشيو 12 اكتوبر شحال كيسالي كامل غناخدو كامل غناخدو هو 31 مثلا نخدو واحد حتى لهنايا 30 اكتوبر 31 بليتو 31 جور عاوتاني نوفمبر 30 جور عاوتاني ديسمبر دابا انا وصلت حتى قال لي وقف ديسمبر شحال قال لي 15 ديسمبر انا ديسمبر هنا الشهر التالي اللي كاين فيه كيوقفك فيه غتاخدو كامل غتاخد ما ديرش مثلا 31 موان 15 لا غتاخد هداك 15 كامل لا مارش دونك انا غتاخد 15 جور دونك انا غتعطيني ان جي شحال غادي تساوي نورمال انا نورمالمون ديجا غتكون عندي محسوب بون نديرو التركيب ديال الروكس ناقص عندي 101 جور 101 جور سا مارش انا بالعاني عطيتكم هاد ليكزارسيس باش تعرف دونك هادي الاول اللي كيعطيك
كتشوف الشهر التالي الاول الشهر مثلا هذا سبتمبر كتشوف شحال كيسالي كيسالي 30 وكدير موان دو لا دوغي لاتاكو والتالي ديال الشهر حتى توقف كتاخذها كامله كومبلي صافي الو اون باس ديريكتومون ليكسيرسيس 4 الوغ كاين قال لك كاين لو مونطون دو كابيتال كي بلاسي بوندون 50 جور او طون انيي دو 6% رابورت 65 درهم دانتيغ Quel est le montant de capital qui est placé pendant. Allez, je vais vous donner normalement. Il y a là, je vais vous dire. Quel est le montant de capital qui est placé. Donc, je vais vous dire placé. Dis-moi, je vais vous placé. Il y a 16 heures. Toujours. 16 heures. 16 heures, il y a un hâte. Mais vous avez le capital, vous avez un hâte. Je vais vous dire, je vais vous dire, je suis bloqué plus la banque. Donc, il y a un hâte. Donc, il y a la banque, il y a un hâte. Donc, quel est le montant de capital qui est placé pendant 50 jours au taux annuel? Donc, on a rappelé le valeur, c'est 0. Ça marche. Donc, je vais dire que c'est bien. Non, attendez le jour, il y a 50 jours. Attendez la durée. Attendez 16 heures, il y a quand même le valeur. Attendez le taux d'intérêt est égal à 6%. Attendez le montant d'intérêt est égal à 6 dirhams. Attendez N est égal à 50 jours. Donc, je vais faire un peu de temps. Donc, je vais faire un peu de jours. Je vais faire un peu de jours. Donc, il est égal à 16 euros fois T à la mia. Je vais faire un peu de temps. Je vais faire un exact sur 360. Je vais faire un peu de temps. Je vais faire un exact sur 360. Donc, T à la mia fois le nombre de jours sur 360. Donc, je vais vous dire que le valeur c'est 0. Donc, il y a 0. Donc, il y a 0. Il y a une clé qui va être là. C'est 0 fois T fois NG sur 10 000 et 7 000. Ça veut dire qu'il y a une clé qui est là. Donc, il a pris 0. Donc, 0 fois T fait là. Il y a 7 000 et 7 000. Le montant d'intérêt sur 0 fois T là. Donc, on va T fois NG. Donc, on va dire application numérique. Application numérique. Donc, C0 est égal à 7 plus 9 fois I. Le montant d'intérêt est comme ceci. Sur T, le taux d'intérêt est 6. On a dit 100. On a déjà dit que c'est 1000. Quel est le nom que j'ai dit qui est le nom qui est le nom qui est le nom qui est le nom qui est le دونك يخدم البورسون باش كيمشي يحسب هذا الكالكول البورسون عطيو معاه دونك انت في الاول خذ لا ديسيزيون سوا تخدم بهاد هادي على 100 ولا خذ 6 بورسون دونك 6 فوا لو نومبر دو جور نومبر دو جور مثلا هو عطينا 50 هنايا دونك واجده دونك 6 زيرو هنايا غيعطينا نورمالمون عطينا 7800 درهم 7800 درهم 7800 درهم سا مارش كومبري الوغ اون باس ديريكتومون ليكزارسيس 5 deuxième de l'exercice, je vais vous dire. Alors, en combien de jours un capital? En combien de jours un capital? Donc, en combien de jours? Je vais vous donner un erreur. Je vais vous donner un erreur. Donc, un qui va aller sur le marché. Combien de jours un capital de 24 800 dirhams placé au taux annuel de 7,30% rapporte-t-il un intérêt de 307,50 dirhams année civile de 365 dirhams? Là, je vais vous donner année. C'est vite, donc il y a un peu de jours. Je vais prendre le NG. Ça marche. Donc, c'est moi qui ai dit. Je m'attends. Tenez un capital, 16 euros. Dégage, non. Je vais acheter le foutu de la Très. Attendez le taux. Attendez 7,30%. Attendez un intérêt. Dégage 37,50. On sait que donc on a tenu avec le carnet civil 365 donc le montant d'intérêt est 0 fois le T la mienne plutôt fois NG sur un arancem la dilatane le tenir comme ça aussi donc il abrite la dictée que c'est la cause et c'est la belle couvée là c'est 0 fois T fois NG sur 7500.
دونك الا بغيت ان جي قبل نقلب على سيزير دابا نقلب على ان جي ان جي نكتبو هاني جي هي 36500 فوا اي هذا فهذا سيرياش خديت ان جي منها غتبقى لي سي زيرو هنايا فوا تي دونك ابليكاسيون نيميريك ابليكاسيون نيميريك ونحسب دونك تجي لي 36500 فوا اي لو مونطون دانتيغي هو 307 سي 52 سيغ سي زيرو 24800 فوا لو طو 7.30 دونك هنا نومبغ دو جور نورمالمون غتساوي نورمالمون غتساوي 66 جور تتكدو منا نحسب هادشي زعما دونك هاد ليكزارسيس 6 على لا بارتي ديال الفالور اكيزي الفالور اكيزي مازال غنشرحها تنديرو دونك ميمكنليش نديرو دابا دونك صافي فهمتو هاد ليكزارسيس هذا دونك هنا ديما غي قاعدة غي هاد القاعدة هادي كيعطيك مثلا سوا تحسب تي سوا تحسب ان جي سوا تحسب سي زيرو سوا تحسب لو مونطون دونك عندنا بزاف دو فاريابل باش تمكنك تحسب انا درتها نورمالمون تقريبا معاكم كاملين دونك نكملو لا بارتي الكور ديالنا الوغ اون فا الوغ نهضرو دابا على لا فريج دو طون نورمالمون لا فالور اكيز لا فالور اكتويال بعض المرات كيقول لك امتحان دير لي كيعطيك واحد البروبليم مثلا بحال هاد البروبليم هذا بحال هاكا بروبليم يقول لك دير لي لا فريج دو طون عاد صوب لي تمن عاد جاوب لي عليه سامارش دونك فريج دو طون ساهل شنو هو الغرض ديال الفريج دو طون مثلا انا كيكون عندي سي زيرو انا كتكون ستين شنو هي سي زيرو كتسمى سي زيرو هاهي عندي كتبو هنايا سي زيرو كتسمى كابيتال انيسيال او فالور هي لا فالور القيمة الحالية ديال داك لي خديت داك الكريدي لي خديت ولا داك المونطو لي غنمشي نبلوكي في لابونك كتسمى القيمة الحالية لا فالور اكتويال صافي لا فالور اكتويال ولا كابيتال انيسيال دونك هنا سي ان شنو هي سي ان هو كابيتال فينال و هي لا فالور لي مثلا شحال غادي نرد لابونك مثلا عطاتني هي 20 مليون مثلا من هنا واحد 10 سنين مثلا شحال نعطيها نعطيها هداك 20 مليون وغنزيد عليها لي زان لي زانتيري دونك كتسمى هي داك لا فالور مثلا لي غادي لي فيتور كتسمى لا فالور فيتور كتسمى الكابيتال فينال و فالور اكيز ولا كتسمى او فالور فيتور خذوا هاد لي نوم هاد لي فوكابيور كاملين باش يسهل عليكم تفهموا هادشي دونك سي زيرو بلس هذا شنو هنايا هاد سي ان شنو كتسوي نورمالمون دونك هنا مثلا نعطيك اكزومبل لا بونك عطاتك 20 مليون مثلا ديال الكريدي دونك هنا شنو غترجع انت لابونك غترجع على غترجع على داك 20 مليون هي سي زيرو 20 مليون هنايا هي سي زيرو شنو غترجع شنو غتزيد لها غتزيد لها واحد لي زانتيري مونطون دانتيري دونك ديما سي زيرو هنايا و سي ان كتساوي هي سي زيرو بلوس لانتيري وهنا كان هذا هو لو فريج دو طون هنا كندير شحال من طون طو دانتيري وهنا كندير لا دوغي مثلا لا دوغي هي من هنا لهنايا مثلا هادي واحد هادي جوج على حسب ليكزارسيس حدث وقفت هادي ان سامارش هذا هو لو فليش دي طون ديالي دونك في او نيفو دي اكزرسيس كيعطيك مثلا كيعطيك كيعطيك هاد الكابيتال انيسيال ولا لا فالور اكتويال يقول لك حسب لي لا فالور اكيز سا مارش ولا يعطيك لا فالور اكيز يعطيك لا فالور سميتها اكتويال يقول لك حسب لي لو طون ولا يقول لك حسب لي لا دوري على حسب بحال لي تكنيك ديال لي زانتيغ دونك هنا غنكتشفو عندي شنو عندي دو تيرم عندي فالور اكيز شنو هي الفالور اكيز هي سي ان هي سي ان هي سي زيرو بلس بلس اي عقلوا عليها توجو سا مارش سي زيرو بلس اي شنو كتساوي سي ان كتساوي سي زيرو بلس لو مونطون دانتيغي شنو هو لو مونطون دانتيغي ديجا حسبناه هي سي زيرو فوا اعلام هي ديجا عرفنا القاعدة ديالها فوا مثلا خدا غناخد اون نومبر دو جور على 360
صافي شنو غتساوي ليه؟ غنعمل ب 6060 جي 60 عامل ان بلس. كاين اللي كيخدم بهكا كاين اللي غيخدم بعمل عمل حسن لك. دونك اسمحوا لي، دونك 6060 غنعمل بها تجي ليك تي فوا ان جي على 360% هي 36000. دونك هي ما تبقى تخدم هادي. دونك هادي هي لا فورمول ديال اش لا فالور اكيس. قالوا ليها مزيان لا فالور اكيس لوكا ديال لوكا ديال لي زانتيغي سامبل. دونك فالور اكيس انا غنهضرو على فالور اكتويال. دونك فالور اكتويال شنو قلنا؟ مثلا سي زيرو قلنا سي زيرو بلس اي تيكال هي 90. دونك انا قلبت لكم راه بامكاني ناخذ هذه هي سي زيرو كنقلب على سي زيرو هي 90 على هذه بامكاني ندير هذه ولكن ماشي مشكل. هي سي زيرو تران تيكال هي 90 موان لي زانتيري. دونك هي 90 دونك 90 90. دونك انا غادي نطولكم هكا غادي نطولها اللهم ناخدو غير من هنا الحسن. دونك ساين موان غنمشي نعوض ساين بهادي وغندير غتجي شوية طويلة. دونك خدوها غير من هنا الحسن بلا من تما مكتحتاجش ماشي شي مود ديمونستراسيون غتحط اونيفو ديك زعما ساهلة. دونك غنخدم ساين هي خدمت ديجا خرجت لا فالور كيز كنا نخدم هنا نيشان سي زيرو تيكال هي ساين على ان بلس تي فوا ان جي سير 36000. دونك هنايا كتبدل هاد كتبدل هاد 36000 سوا غيكون لك مثلا 360 365 غتحسب نتا على حساب لي دور. دونك انا مبغيتش ندير هاد هادي غادي نطولها بزاف دونك غنضيع فيها الوقت. اللهم ناخدوها واجده حيت كنخدمو لي فو اكزارسيس غنخدمو بيها واجده نورمال الوغ سا مارش. دونك هادي هضرنا هنايا على الفليش دو طون. نتوما عرفتو لا فليش دو طون كيفاش داير. هضرنا على فالور اكيز شنو هي لا فالور اكتويال شنو هي. Donc, je vais faire des exercices qui concernent la partie pour mieux comprendre ça. Alors, je vous dis quelle est la valeur acquise d'un capital 10 000 dirhams. Quelle est la valeur acquise? Je vous dis la valeur acquise quand on appelle la CN. Ça veut dire que vous avez un capital. Quelle est la valeur acquise d'un capital de 10 000 dirhams placé à 6% pendant 130 jours? Donc, on a atteint les 2 jours. Donc, je vous dis. دونك نسول المعطيات ديالي شنو عطاني مثلا كيلا فالور كيز دان كابيتال. دونك هنا عطاني كنقلب على سين. دونك هادي هي الزيرو دي مي دان كابيتال. هنا الى قال لك دان كابيتال مزيان ما كملكش يقول لك دان كابيتال بلاصي. الى قال لك بلاصي راه هي الزيرو حتى ما قال لكش ديجا عطاك كتحسب لها فالور كيز. دونك شنو هادي نورمال هادي هي الزيرو صح ماخش. دونك هي دي مي ديرهم. دونك ها هو قال لك بلاصي. دونك هاد الكابيتال بلاصي هي قالها. Donc, taux d'intérêt est 6%, n est égal 130 jours. Alors, on a eu, je n'ai pas dit normalement. Donc, CN, on a un حسب CN, quand on a un حسب CN. Donc, déjà, on a dit CN hier. On a dit CN est égal à CN est égal à C0 plus E ou le mèche. Ça marche. Qu'est-ce que vous aimez? Alors, شنو قال لك؟ دونك اون سي ان تيكال هي سي زيرو بلس اي سامارش. دونك هي سي زيرو بلس سي زيرو فوا تي على 100 فوا مثلا غناخدو مثلا هنايا ناخدو اكزاكت على 360 130 على ان دو جوغ على 360 سامارش. دونك انا شنو غنجي لي غنعمل بسي زيرو تبقى لي واحد بلس تي NG sur 1000. Donc 1000, c'est 1000 plus libre. 1000, il y a 1000. Ça fait. Donc c'est N, application numérique. C'est N est égal à 0, il y a des 1000. 1 plus T, le taux d'intérêt 100 fois le nombre de jours 130 sur 36000. دونك نورمالمون غتجي لي نورمالمون غتجي لي تتفيري فيها 10106 فيغيكول 85 درهم. دونك تتفيري فيه وانا مكيبغيش الحساب دابا
كاين اللي نتفهم صافي مرشح ديال القاعده باش انطلقت صافي ديك الساعه كي كيبان اون باس دو ليكسيرسيس 2 كيل سون امبرانتي لو 26 جويي كيل سون امبرانتي ما كيقول لك شنو هو الفلوس كيل سون امبرانتي لو 26 جويي وطوعني هي دو 5.5% et remboursé le 14 décembre par an reversement par un. Un reversement de 24,517 dirhams. Alors, je n'en ai pas à dire, c'est bien normal. On ne sait pas le problème. Quels sont empruntés le 26? Je n'en ai pas emprunté. Emprunté, ou avec les crédits, avec le montant, les crédits, comme crédit. Quels sont empruntés le 26 juillet? Pourquoi je crédite? Maintenant, attention que le banquier le 26 juillet. Auto-annuel de 5,5% et remboursé à Tralas, au Vokash, 14 décembre. Donc, juillet, Charles Béa, on a raté Charles Mach, à Tralas, par un reversement de 24. Donc, à des chenuels. On va dire à Tralas, à tel télé de la matin, à chenuel, et bien, c'est ça marche, Charles, tu as fait, il va chier. Donc, c'est bon, je n'ai pas de problème. Donc, ils sont empruntés. Donc, un ami, ils sont empruntés, c'est 0. Le balas, c'est 0. Donc, c'est 0, fait le 40 le balia. Donc, on a que c'est bon, le mot est bien non. Avec. Donc, on a atteint, je n'ai pas. C'est un égal 24,517 terrains. Atteint le nombre de jours. Ça y est, un dish. Atteint les rêves, le donc c'est حسب هذا الرول دونك انا شنو قبل ما نبدا نلقاو مثلا لا فورمول ديالنا نلقاو ماشي مشكل لا فورمول اون سين هي لا فالور كي زيت ايغال هي لا فالور اكتيو بلس لانتيري دونك لي انتيري ديجا معروف هي سي 0 فوا تي على 100 فوا ان جي على 360 خلينا نعاود 360 دابا دونك شنو غندير هنا قلنا غنعملو بالسي 0 تبقى لي شنو 1 بلس تي في ان جي sur ce plasim F, des fois. Ça marche, on a un donc, il y a un peu de temps, la valeur actuelle. On a recherché, donc, alors, C0 est égal, C0 est égal, il y a Cn, soma, à 1 plus TFNG, à la ce plasim F. Ça marche. Donc, je n'ai pas de temps, je n'ai pas de temps, le nombre de jours. Donc, moi je n'ai pas le nombre de jours, je n'ai pas. Donc, c'est bon, moi c'est un. Je vais vous dire. Donc, le nombre de jours, je n'ai pas le nombre de jours. Et donc, le 26 juillet jusqu'à le 14 décembre. Je suis c'est la technique la test que vous avez là. Ça va être un calcul. Et la continuité de l'exercice. Calcul de NG. Nous avons dit. Quel est le 26 juillet, il y a d'abord la date de l'eau jusqu'à 14 décembre. Donc, je n'en ai pas. Calcul de NG. Donc, il y a 2 juillet. Juillet, je vais faire 27. Donc, juillet, je vais faire 31. Alors, j'adore ce que ça qu'on a fait. Juillet, qui s'élève 31. Donc, j'ai 31 moins donc, la durée de l'attaque. 26. Vous savez, qui s'élève. Donc, j'ai normalement 5 jours. Jusqu'à décembre. Hein, à juillet, j'ai ça jusqu'à décembre. Hein, c'est pas ok, j'ai décembre. Juillet, août, j'ai 31 jours. Septembre, jusqu'à 30 jours. Novembre, on a atteint ça décembre. Novembre 30 jours, on a atteint décembre. Décembre, je ne goûte le con. On a atteint 2, 15. On a atteint 14. 15. Donc il y a 14 jours. Donc on a atteint un jour. Ça marche. On a atteint un jour. Le nombre de jours. On a atteint un jour. Donc on a atteint 141 jours. Donc, maintenant, on a dit que le data engineer a remplacé l'application numérique de l'application numérique, il y a CN, il y a C0 d'abord, CWCN, il y a CN, il y a 24,517, sur IH,
واحد نسيبونا دونك هنا شنو ندير لابليكاسيون نيميريك ديجا لقيت انا داير ان جي دونك لابليكاسيون نيميريك هي 24 590 هي 24 517 سير واحد بلس لو طو هو 5.5 فوا لو نومبر دو جور هو لقيناها هو 141 هي هادي كيفاش درت لها 141 سير ياش 36 ألف دونك سي زيرو في هاد لوكا تعطيني نورمالمون تعطيني 24 ألف درهم سا مارش هنايا مسيو كوير كيبغي لي كومونتير او نيفو هادي لي بروبليم بحال هكا غتكتب لي كومونتير شنو هو الكومونتير مثلا غتكتب لا سوم امبرانتي لو 26 جوي او طو ان يوتو كدا لي رومبورس مثلا غتكتب مثلا لا سوم امبرانتي اي 24000 صافي سا مارش هنا عاوتاني مثلا حسبتي هادي غتكتب لا فالور اكيز دا كابيتال تان تان دو بلاس لي سيبوندون ترونسونج اي 10106.17 بحال كتجاوب غير داك لا كيسيون بحال كتجاوب عليها الوغ ليكزارسيس 3 لو ديرني ليكزارسيس في هاد لا فيديو الوغ ا كيل طو انيو فوتي بلاسي 11800 ديرهم بوغ اوبتونيغ عندي كيقول لك اوبتونيغ راه غادي اوبتونيغ لا فالور اكيس اي ما غادي تحصل سا مارش كاكيل طو انيو فوتي بلاسي 11800 ديرهم بوغ اوبتونيغ ان 5 موا انا ندير لكم هنا لا فيش دو طون دونك هنا سي زيرو هنايا سي ان دونك سي زيرو شحال قالك لك فوتي بلاسي دونك هنايا سي زيرو هي 11800 ديرهم سي ميو بالنسبة لمسيو كوير تقدر له هاد الفيش دو طون مزيان الو هنايا جوسكا هنايا مثلا زيرو هنايا واحد زيرو واحد جوسكا 5 دونك هنايا 5 موا جوسكا 5 موا دونك هنا لوطو دانتيغي شحال شنو هو لوطو دانتيغي هنايا خاصنا كنقلب عليه لوطو كيقال ولا ولا دونك سي هنا شحال عطاني ها هي عطاها لي قالك 5 موا اون فالور اكيز دو 12 21 25 ديغان سا مارش عطاني هذا عطاني هذا عطاني لا ديغي ونقلب عليها ديما انت في الفريج ديتو غتلقى شي حاجة ناقصة لك هي لي كتحسبها سا مارش الوغ هنا شنو غندير هكي طواني فوتي بلاسي 11800 بوغ اوبتونيغ ان 5 موا اون فالور اكيز دو 2021 دونك هنا لو شنو هي السي ان السي ان هي سي زيرو بلس سا مارش الوغ هنا ما كاين هنا كنشوف ما كاينش لو طو دانتيغي ما كاينش لو طو دانتيغي بون نخلي هادي ابار نمشي نحسب لي زانتيغي نحسب لو مون عندي لو مونطون دانتيغي 11800 دونك نحسب هاد لو مونطون دانتيغي باش نحسب هنايا داك باش نمشي نقلب على هادو دونك تلفت الصراحة أي حيت عييت كان هي كنبقى ندير هكا ألوغ نمشيو غير طبا هادا دونك هنا سي انتيغال سي زيرو بلس اي دونك كنحسب لوطو لوطو كاينة هنايا ديجا أصلا لوطو كاينة هنايا دونك اي تيغال هي سي زيرو فوا لوطو على 100 فوا ان ام ام على 12 دونك بويسكو هنا عطاني بلي موا نخدم على 12 الصراحة عييت ألوغ هنا شنو كنحسب غنمشي نجبد من هنا لوطو الوغ هنا اي تي كاع نكتبها مزيانة سي زيرو فوا تي فوا ام ام شحال هي قلنا خليوك ما نعوضش دابا 12% هي 1200 دونك يمخلني نخرج بتي من هنا تي تي كاع هي اي 1200 سير ياش سي زيرو فوا ام دونك هذا هو التعبير دونك ندير عاد ندير ابليكاسيون نيميريك ابليكاسيون نيميريك هنا خصني لو مونطون دانتيغي دونك هنايا اون نكمل على هادي اون سي انتيغال سي زيرو بلس اي دونك اي تيغا هي سي ان موان سي زيرو ستادير هي لا فالور اكيز موان لا فالور اكسويز هادي هي 12.021.025 ناقص 11.800 تيغا هادا هو لو مونطون ديال دانتيغي الوغ نورمالمون طون مونطون دانتيغي غتعطينا 221.25 درهم دونك غنجي نعوضها هنايا داكشي علاش دونك لوطو هو 221.25 فوا 1200 سيغ سي زيرو سي زيرو هي 11800 فوا
fois M, M la durée déjà d'année, il y a 5 mois. Il y a 5 mois, donc 0, 0, comme ça. 5. Donc le taux d'intérêt, il y a. Normalement, on a j'espère que vous allez bien comprendre ces exercices, ces explications. Alors, c'est la fin de cette vidéo. On se fera inch'Allah la vidéo. Maintenant, ça, je partage avec les amis bien com ou les chez commentaires ou chez. حاجة ديال الموتيفاسيون الصراحة هادشي كيعكز ولكن حنا كنديرو مجهود المهم وكنتمنى لكم التوفيق وليس الأمور ونسوفوغ إن شاء الله على الفيديو الجاي سيو